کیا کہوں ہے کیا میرا بندہ نواز، کیا کہوں ہے کیا میرا بندہ نواز، کیا کہوں گے کیا میرا بندہ نواز، کیا کہوں ہے کیا میرا بندہ نواز، نائب خیر الورا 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 بندہ نواز، ہر مصیبت سے بچاتے ہیں ہمیں، ہر مصیبت سے بچاتے ہیں مجھے، ہے میرے مشکل کشا بندہ نواز، ہے میرے مشکل کشا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، ہے نصیری فیض سے ہم آشنا، ہے نصیری فیض سے ہم آشنا، مل گیا دامن تیرا بندہ نواز، مل گیا دامن تیرا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، سب بھکاری در کے تیرے بادشاہ، سب بھکاری در کے تیرے بادشاہ، خاک ٹکڑا ہو گئے بندہ نواز، خاک ٹکڑا ہو گئے بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، دہر کا سلطان میرا بندہ نواز، دہر کا سلطان میرا بندہ نواز، پر تری مشکل کشا بندہ نواز، پر توے مشکل کشا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نظر ہو ہم پر بھی آقا آ گئے، نظر ہو ہم پر بھی آقا آ گئے، در پہ تیرے یہ گدا بندہ نواز، در پہ تیرے یہ گدا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، دامن مقصود کو بھر دیجئے، دامن مقصود کو بھر دیجئے، از پائے غوث الورا بندہ نواز، از پائے غوث الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز،
نائب خیر الورا بندہ نواز، مسلک احمد رضا پائندہ باد، مسلک احمد رضا پائندہ باد، مسلک احمد رضا پائندہ باد، راستہ ہے آپ کا بندہ نواز، راستہ ہے آپ کا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، سایہ مرشد صدا سر پہ رہے، سایہ مرشد صدا سر پہ رہے، نام ہے اختر رضا بندہ نواز، نام ہے اختر رضا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، ہے رفیق قادری کی یہ طلب، یہ طلب ہے رفیق قادری کی یہ طلب، ہو مدینے میں قضا بندہ نواز، ہو مدینے میں قضا بندہ نواز، نائب خیر الورا بندہ نواز، نائب خیر الورا بندہ